ڪڙي ۽ ڪڙي پڙ ۾ پير پنهونء جو، ان کي للو پڙ به چون ٿا ۽ پڙ به چون ٿا. ڪڙي ۽ ڪڙي پڙ ۾ پير پنهونء جو، سڪ ٻڌائين سندرو، جانب لاء جڙي. لڪن سر لطيف چئي، مند جهيڙي ۽ جهڙي. پڻي تان نه پڙي، جي عمر سڀ ائين ڪري. سسي انهي واٽ تان پنهونء جا جيڪي پير ڪڙهيندي جڏهن وڃي ٿي ته شاهه لطيف به اها ئي ساڳي واٽ ورتي. ڪڙهي ۽ ڪڙي، پر ۾ پير پنهونء جو. اصل ۾ اهو ماڳ جو نالو آهي. هاڻي ماڳ پڙ ۾ پير پنهونء جو، ان کي للو پڙ به چون ٿا ۽ پڙ به چون ٿا. اسان جي عالمي لکيو آهي پر، جنهن جي معنيٰ لکيو آهي ڳجهه ڳوهه. مائي سسيء ڪهڙا ڳجهه ڳوهه ۾ پير ڳوليا هئا؟ سڪ ٻڌائين سندرو، جانب لاء جڙي. لڪن سر لطيف چئي، مند جهيڙي ۽ جهڙي. پڻي تان نه پڙي، جي عمر سڀ ائين ڪري. Subscribe now and press the bell icon. Never miss an update.